فيديو فيديو. هاي بنيه شاليها ادري. اسمع هذا صوت الرصاص، احنا الجبهة بس باقين وما نتحرك ولا راح نغير مكاننا لحد ما تنتهي المطالب. لو كان يراد استخدام قواعد الاشتباك معها لاختلف الامر، لكن هذول ابنائنا واحنا حريصين وحريصين ان الاوضاع لا تزداد تصعيد.